كلش حلو، ويلا نبدي. الظاهر البوله وصلت للرئيسي، وارد ابولا هسه. وين تبوي؟ ما اقف لو يجدك هسه. كان وين ابوي؟ ابوي بالسيارة والله. لا تقول بالسيارة على والدك، هاي البطالة وخل بول بن، يلا يسحب لك بطل منا، يلا يلا بسرعة اسحب لك بطل بول بي هنا، تطلع هنا خوش. معود، دير بالك لا تقلبنا. شو القصة؟ ايه ولك تفتح زنجير يا ابويا. ولك فيضتنا فيضتنا. طيب مجال ادري، طيب مجال. ايه يا ابويا. خضير. شكو. ولك ما ادري، البول ما جاي يوقف، فضنا. يعني شو اسوي لك يعني؟ طيني بطل. بطل ثاني بسرعة السريع. يلا يلا، والله والله طيب بطل واحد ثاني بعد ما اصبر، حتفيض حتفيض السيارة حتفيض السيارة. تاك هاك هذا البطل هذا خلصنا، يلا خلصنا بسرعة. ايه دش. خلصنا. ايه. شنو هذا؟ وين اودي؟ وين اودي؟ شنو السالفة؟ هذا ايش قد يشيل خاطر الله. هاك هاك هذا بطل ثاني، يلا اجل ترى وش بعد بطل. لك زادت البطالة، وين اوديهن؟ يا ابوي. اجي الشرطي. هذا الشرطي. دراجتي. خيرك. واقف على السريع. خيرك خماك، وش عندنا طابة صارت بيناتنا مالك علاقة. الله يساعدك والله بدي عليك كارثة طالع. اوكي نوقف على اليمين، يلا على السريع وقف، يلا لا على والديكم. باطل الاجازة بروح جدك. ها اقول لك انتم مخبلين، هاي شنو سكارتكم؟ فاصل من الرئيس، مخبلين انتم يعني؟ معقولة تمشون بهاي السرعة؟ شاطين اكو شيء؟ لا حضر الله ماكو. لا ماكو شيء ان شاء الله، سلامات. شنو الابطال جوا؟ سكارة؟ لا بدايتك ما بين شيء ذني. لا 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 ماكو شيء. دطيني لا تجدك مخالفة. ده شيء هذا البطل على السريع، خلينا نتاكد. يلا السبع. وداتك ما يفيد انك فارغات. خاطر الله. شوف علي. هاك استلم. البول. شو بالله؟ لا الشربة على الضرب، لا الشربة. لك اسكت، لا على والدي والدك اللي الدقة هاي الناقصة. شنو؟ لا يا ابوي. لعبة نفسي. لا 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 طلعوا منا، لا اصبط بهاتكم يا سفله. درصلها على السريع. يا ابويا ما ازوج. سعور. ها؟ سعور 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 سعور. انا متعجب شلون هذا الاسد يقول. شوف انا قاعد عضلات. يحششون علي. مثل ما تعرفون باكر تبدي امتحانات الكورس الثاني، وانتم تدرون بينا احنا بلا شيء نشلوط كم الشلوط كفي كم العباس، فاللي يحس روحه ما دارس خليه يقرا من هسه، لان لو يجوا ابو ابو بهذا الكورس ما راح نساعد ولا نفر بكم، فاهميني؟ والما يعجبه شباب الباب يوسع مطي، اكو مطي بكم؟ دقة التحشيش. لا يا الكعبة. خويا انت مو مطق وما تطلع ساحة واسمك بالحضور. تنشب خايب. دن دن دن. السالفة في طل اليد. تحشيش. اقول لك شو تقول، انا مشمول ويا المطايل ولا حسب خبرتك بالحياة؟ دن دن دن. والله بصراحة يا جواد وبدون مجاملة انت متجاوز مرحلة المطي، يعني صاير عبارة عن مطي في اثنين. ها شني معكم طاية بيكم؟ صرتوا شطار خوب كل كم براسي. اكو ولك حميد. قوم قوم جيب لنا جقاير سومر من ام حسين وقلها أنت بالدين وجاري. العمتي نبوية خوش ولا هي شني؟ لكم ما تتمر ضحك. بويا تمطر الدنيا، خاب شو يودينا هسه؟ اخ يا ابوي انكبس الولد. يلا يلا عافية ابني، يلا بساع، يلا حمية السبع قل لها سامر بالدين. خل اسوي خطة السياحي، وين دازتنا راسك انا فحم نرجيلي؟ اتشو، خل اسوي روحه مريض. اتشو اتشو ابوها قلب ابوها. طلع. يا حمية عزب عيني مريض. طفر حلقه كذي. وسنونه وياهن. تعال إي تعال والله طب مريض. تعال. اتشو جيبه خلينا نفرفوش. شنو يا معك؟ عزب عينك بشكم عابت هالخلقه. شنو هون؟ سوى روحه مريض الخايس. بويا كذاب انا الك. تعال تعال عافية ابني، تعال اتدثر ونام زين. قشمرتها دير مريحة. بالك على روحك، يا راح اجيب لك فلوت، مو تطلع خوش ولا؟ اي ما اطلع، راح انام هسه، انا مريض كلش، مو تنسين تجيبي الفلو اوت. حتى على عمتك كذبت فلقت راسك كنا محقان. هذا هالخلقة وخفت. اسمع حميد نام زين، ترى اكسر راسك، ترى امك تسوي عليك زلمه براسي. اي راحت يا الله. دروحي هسه لطشتي. تعال انت تعال يا كذاب ابو الهليس، دخل هذا خوش فلو اوت يفيدك ابو حلق المعفن. هذا الخلقة هو يا ابو الرغوه سواني. اوقف اوقف اوقف، اخ ابويا راسي. اوقف. خشمه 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 خشمه. بس راح انسحب. وصلنا نهاية المقطع، اتمنى ان شاء الله عجبكم. اشتركوا بالقناة، تضغطوا زر ال like، و bye bye.